۾ هنن ٻيو ڊرامو ڪيو ته اسين قومي اسيمبلي ۾ رٿ پيش ڪئي آهي پر فلاڻين فلاڻين ڌرين ان جي حمايت نه ڪئي آهي. اها شابس آهي جج صاحب اسان جو ڏٺو آهي پي ٽي آء وارن کي جنهن رٿ جمع ڪرائي آهي پوء ان تي جڏهن بحث ٿو ٿئي ڪير ووٽ ڏين ٿا ڪير خبر پوندي ته بابا ڪهڙا سنڌ جي پاسي آهن ڇاڪاڻ ته پيپلز پارٽي هونء ته پيپلز پارٽي کي ڪا اسان کي چڱائي جي اميد نه هئي پر شابس آهي ان کي اسان جي سنڌ دوست تنظيم ناهي جماعت ناهي سنڌ جي هن دعويٰ به ڪڏهن ڪونه ڪئي آهي ان جي باوجود به هنن ڪئنالن جي خلاف هڪ رٿ پيش ڪئي آهي اسان پي ٽي آء کي مڪمل طور تي جس ٿا ڏيون. هر مڪتب فڪر جو ماڻهو جيڪو آهي ان ڪئنالن جي خلاف روڊن تي آهي تنهن جي ڪري ضمير گهمرو سنڌ جو نمائندو ناهي ها ضمير گهمرو پيپلز پارٽي جو نمائندو ٿي سگهي ٿو هن هن جي نمائندگي ڪئي آهي ضمير گهمري صاحب سنڌ جي نمائندگي نه ڪئي آهي پيپلز پارٽي سنڌ ۾ ڊرامو ٿي ڪري. پيپلز پارٽي پاڻ کي سنڌ جي نمائنده جماعت چورائي ٿي پر پيپلز پارٽي جو رويو خاص طور تي سنڌ ڏانهن سنڌي ماڻهن ڏانهن ٻٽو رويو آهي. هتي ته مسلسل ئي انڪار ڪندا رهيا آهن شروعات ۾ ته ڪينال ٺهن ڪونه ٿا ڪينال ٺهن ڪونه ٿا اهو شابس آهي جس آهي شڪيل سومري کي سنڌ ٽي وي جي جيڪو آهي نمائندي کي جنهن اتي وڃي واضح طور تي ٻڌايو ته آئون صحافي آهيان ڄاتل سڃاتل صحافي آهي هو ڪنهن سياسي ڌر جو نمائندو نه هيو زين شاهه هڪ سياسي ڌر جو نمائندو هيو شڪيل سومرو سياسي ڌر جو نمائندو نه هيو ٻيا به صحافي جيڪي اتي ويا آهن ان چٽو نموني ٻڌايو آهي ته ڪينال 50 ميل 30 ميل 20 ميل ٺهي چڪا آهن ۽ اڃا تائين ٺهڻ جي پراسيس ۾ آهن. پيپلز پارٽي خورشيد شاهه کان وٺي مراد شاهه تائين، مراد شاهه کان وٺي نثار کهڙي تائين مڪمل طور تي ٻچاپڙائي جو مظاهرو ڪيو آهي ۽ خاص طور تي بلاول ته مڪمل طور تي هن کي ڪنهن شيء جي خبر ئي ڪونهي سياسي طور تي مڪمل طور تي هنن کي رڳو ان ڳالهه جي خبر آهي ته ڪيئن وزيراعظم جيڪو آهي هٿ ڪجي وزارت اعظميٰ ڪيئن هٿ ڪجي ۽ جڏهن هن جا ڪارڪن اتي جيڪو آهي چون ٿا اهي ڪارڪن جيڪي هن تان جان نثار ڪرڻ لاء جيڪو آهي تيار هوندا آهن اهي چون ٿا ته ڪينالن جي مسئلي تي ڳالهايو وفاق سان جيڪو آهي ته ڪينالن جي مسئلي تي ڳالهايو وفاقي حڪومت مان نڪري اچو پر مجال جو هي حڪومت مان نڪرڻ لاء تيار ئي ٿيندا هجن.